آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ وعلا والبعث بعد الموت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. صدق الله العظيم. اللهم صل على سيدنا شفيعنا ومولانا محمد بارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا. جس کے گواہ اول جناب محمد مقصود صاحب ابن عبدالحبیب صاحب مرحوم، بگواہ دوئم جناب محمد یحییٰ صاحب ابن محمد نظام صاحب مرحوم. نثار تو نظام لکھا ہے تو ہم نے گواہ دوئم جناب محمد یحییٰ صاحب ابن محمد نثار صاحب مرحوم. ان تمام حاضرین مجلس کی موجودگی میں میں اپنی وکالت میں آپ کی زوجیت میں دیا. کیا آپ نے قبول کیا؟ بسم اللہ الرحمن الرحیم. قبول کیا. سبحان اللہ. جناب محمد معین صاحب کی شہزادی عزیزہ صابرین خاتون سلمہ، جن کا دین مہر 21,786 روپے سکہ رائج الوقت علاوہ نان و نفقہ و سکنہ کے، جس کے گواہ اول جناب محمد مقصود صاحب ابن عبدالحبیب صاحب مرحوم و گواہ دوئم جناب محمد یحییٰ صاحب ابن محمد نثار صاحب مرحوم. میں نے اپنی وکالت میں ان تمام حاضرین مجلس کی موجودگی میں آپ کی زوجیت میں دیا کہ آپ نے قبول کیا. بسم اللہ الرحمن الرحیم. قبول کیا. سبحان اللہ سبحان اللہ. نکاحتها قبلتها جبرتها نکاحتها. دعا فرمائیے. یا اللہ تبارک ہاں